بيت المقدس به آزاد ٿيندو، فلسطين وارا به آزاد ٿيندا، دهلي تي به اسلام جو جهنڊو ٽڙندو ۽ انشاء الله هڪڙي ڏهاڙي پوري ڪائنات جي اندر نظام مصطفيٰ الصلوة والسلام عليڪ يا رسول الله جا نعرا. سبحان الله سبحان الله سبحان الله. پاڻ منبر تي پنهنجي نانا مصطفيٰ جو شان ٻڌائي رهيا آهن. منهنجو نانا سائين الله جي ذات منهنجي نانا منهنجي محبوب لاء 18 سالن جي رات بڻائي. آسمان سينگاريا ويا، عرش ڪرس سينگاري وئي، هيڏي هڪ رات هوڏي 18 سال. پاڻ ٿا فرمائن 18 سال دوبدو الله جا پردا هٽي ويا، وار جي به وٿي ڪانه هئي، پر جيڏي مهل گهوٽ موٽي آيا، اڄ سجاد جيڏي مهل گهوٽ موٽي آيا، ڪڙو هليو پي، چئو سبحان الله، چئو چئو سبحان الله، ڪڙو هليو پي، بسترو گرم، وضوء جو پاڻي هليو پي، 18 سال 30 سال ملاقات ٿي، الله جهان جو نظام بند ڪري ڇڏيو، هڪڙو پن به ڪک به ڪونه پيو چري، رب چيو، او جبرائيل! هن ڪائنات جي جان منهنجو محبوب آ، مٿي ٿو اچي، هن جهان کي بند ڪر. سبحان الله منهنجا سائين. چئو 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 سبحان الله. معلوم ٿيو ته ميلاد وارن جو عاشقن جي جان مديني وارو سائين آ. سبحان الله. مديني وارو سائين آ. اسان جي جسم جو ڪعبو مڪي پاڪ مان، روحن جو ڪعبو مديني پاڪ مان، جسم جا سجدا بيت الله ۾ ٿيندا آهن، روحن جا سجدا مديني پاڪ ۾ حضور ۾ ٿيندا آهن. هٿ مٿي. سبحان الله منهنجا سائين سبحان الله. سهڻو احمد رضا ٿو چئي آئو حاجيو ڪعبه تو ديک چڪي هو اب ڪعبي ڪا ڪعبه ديکو. سبحان الله محبوب ته محبوب آ پر يارهين شريف جو مهينو حضرت سلطان باهو جو هڪ ٻه شعر به ياد آيو ٻڌايو. سبحان الله. حضرت سلطان باهو رحمت الله تعالي عليه پنهنجي مرشد غوث الاعظم لاء ڇا ٿو عرض ڪري، هٿ مٿي ڪري چئو سبحان الله. سائين جو چئي ته مرشد ساڍا ڪعبه قبله رحمت دا دروازه هو، مرشد مڪه دي طالب حاجي ڪرن طواف سوارا هو، مرشد دا ديدار حضرت باهو لک ڪروڙا حجا هو. هٿ مٿي ڪري. سائين جو چئي ته بغداد شهر the ڪي نشاني آ، اڏيان لڀيان کجورا هو، تن من ۾ ڏي پرزي پرزي جيئن درد ديان ليڙا هو، مين ليڙا ڪون گل کفني پاڪي رل سان سنگ فقيرا هو، مين بغداد شهر the ٽڪڙي منگسان. ڪهڙي تي ٿو عبارت ڪندس، هيڏي توجه، مين بغداد شهر the ٽڪڙي منگسان حضرت باهو ڪر سان ميرا ميرا هو. هٿ مٿي ڪري. ايڏا ڪامل ولي الله جيڪي ڄائن تي ڄائو. منهنجي مرشد پاڪ حسين فرمايو ته حضرت سلطان عارفين پنجاب ۾ ولين ۾ دنيا جي ستارن ۾ چنڊ. هٿ مٿي ڪري زور سان چئو. پاڻ معراج جو قصو کڻي ويٺا آهن. هڪڙو ڪو بغداد جي ٻاهرون وڃي ٿو. هڪڙا ٿا چون ته هندو آ، واڻيو آ. هڪڙا ٿا چون ته منافق آ. ٻڌندو ٿو وڃي، مڇي وٺيون ٿو وڃي. گهر واريء وٽ پهتو، ٻڌندو پيو وڃي.